السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، میں تہاݙا اپݨا اسلم ساگر، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ہو میݙے اپݨے ناں دے اُتے۔ دوستو، اڄ دی ویڈیو ایویں ہے تے میں موٹر سائیکل ہے میݙا، تساں ݙٹھا ہوسی 125، میں اوکوں ویچݨ چاہنداں۔ کوئی دوست گھنݨ چاہوے، میݙا کانٹیکٹ نمبر ہے پیا، او تساں رابطہ کریسو میݙے نال۔ تساں میکوں، میں قیمت وی لکھ ݙیساں، کیڑھا ماڈل ہے، کیڑھا ہے، او تساں ݙیکھسو۔ اے بھائی جان ساݙا 125 ہے، بالکل اوریجنل ہے۔ ایندے نال اے لائٹ میں لوائی ہے، ٹھیک ہے نا، ایکسٹرا جیڑھے مݙیاں لڳے کھڑن۔ تے اے وے، اے ہے بالکل کابلی ہارن لڳے کھڑن، ٹھیک ہے نا۔ اے میٹ ہے ولی، تے اے جالی ہے، اے جالی ہے۔ باقی دوستو، بالکل زیرو میٹر کھڑے تے کلو میٹر چلیا کھڑے وے 92۔ ݙیکھ سڳدے ہو، 92 کلو میٹر چلیا کھڑے، بالکل اوریجنل ہے، بالکل اوریجنل 92، بالکل نہ کوئی ڈھٹھا ہوئے نہ کجھ ہے۔ بالکل۔ اے سائیڈ ہے۔ جیڑھا دوست گھنݨ چاہوے، بالکل اوریجنل کھڑے۔ سلیمان ہونڈا سینٹر ہلیندا ہے۔ لیٹر اوپن پئے، لیٹر اوپن پئے، بالکل نمبر کائنی لڳا ہویا، لیٹر اوپن پئے، ݙیہدے پئے وے۔ ایں بالکل ہر چیز اونویں، بالکل اونویں، جیڑھے شیشے وغیرہ ہن، او وی لاتھن تھئے۔ بالکل نہ کݙو ڈھٹھا ہوئے، کݙو نہ کوئی نشان ہے، کشی کائنی بالکل وی۔ جیڑھا دوست گھنݨ چاہوے، بالکل ساݙے نال رابطہ کریسو انشاءاللہ، تے اساں ݙیوݨ توں تیار ہیں۔ 100 کلو میٹر چلیا ہوئے، صرف 100 کلو میٹر، او وی لمبے روٹ تے ہک ہی دفعہ کائنی۔ اے تقریباً ٻہوں، ݙیڈھ ݙو مہینے تھیوݨ والے ہن، میں ایکوں گھدے میں تقریباً 2 مہینے تھیوݨ والے ہن۔ صرف 100 کلو میٹر چلیا ہویا، اتھوں کہ میں روز دا 1 کلو میٹر مسائیں مسائیں چلیندا میں، 1، 1.5 کلو میٹر۔ بالکل کھڑی ہوئی گاݙی ہے۔ جیڑھا دوست گھنݨ چاہوے تے ݙیوݨ توں میں تیار ہاں انشاءاللہ، بالکل رعایت نال۔ بالکل ہر چیز نال ݙیساں، ہارن ݙیساں، اے بالکل جالیاں وغیرہ جیویں ڈیکوریشن وچ کھڑے ایویں دا ایویں ݙیساں۔ ایندی اوریجنل سلنسر جالی میرے کول لاتھی ہے، اوریجنل جیڑھا سامان لاتھے او وی نال ݙیساں، جیڑھا اے لڳا کھڑے اے وی ایکسٹرا ݙیساں۔ جیڑھا دوست گھنݨ چاہے تے بالکل۔ اے دوستو ݙیہدے پئے وے، اے لائٹ دے چمکار ݙیکھو، ہر ون the light ٻلیندی ہے۔ بالکل میاں توں میاں کھڑے، کوئی گاݙی ڈھٹھی وی کائنی، کوئی کشا کائنی۔ بس میکوں تھوڑے جیہے پیسے خرچ تھی ڳئن، میں ایں وجہ کولوں ایکوں ویچݨ چاہنداں۔ جیڑھا دوست، 92 کلو میٹر چلی ڳئے، پکے دا پکا، بالکل لیٹر اوپن پئے، 92 دی 92 چلی ڳئی ہے۔ بالکل اوریجنل کھڑی ہے ہر چیز۔ اے بھائی جان ایندا فرنٹ ہے، بالکل کݙو کوئی دانگ، کوئی کشا بالکل کائنی لڳا ہویا، بالکل وی۔